يا اصحابنا ليه عالطيب تماديتوا، واخفيت والنعم والزلات منشورة، ولا اشيرها الحاكم ما تحكيتوا، في ساقته ما طلعتوا يوم عن شوره، يلعب بكم زين لا رحتوا ولا جيتوا، المال خلى ردي الفعل اسطورة، وفي مجلس لا دعاكم ما تعديتوا، رجلينكم كانها لرضاه مبتوره، وان جاي يصلي صلاته ما صليتوا، وان فاته فاته ما هي بمذكوره، ما ادري بعد يوم صليتوا توضيتوا، اهل الرياء عند راعي المال ماجور، لكن مع الوقت يفنى ما تقضيتوا، ولا بتفنون وكل ينتظر دوره، حنا بشر والبشر مهما تناسيتوا نرحل، ولا في البشر من دامت دهوره، المال ما رجع الاعمار لقفيتوا، والفقر ما نقص الرجال في شهوره، ربيتوا المال لكن ما تربيتوا، على العطا جعلي من اللاشة مكسورة، جيتوا المجالس لكم حاجات واخذيتوا، واللي عطاكم مرض ما قلتوا نزوره، تجون اما تغديتوا تعشيتوا، في مجلس من رجل الانذال محظورة، يا اصحابنا لا شبعتوا ثم تقهويتوا، خذوا الفناجيل ما نبغى لها صوره، تحرم مقهويبها يلي ترديتوا، واخاف عدوى الردة والناس مستورة.